أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون أياما معدودات فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر وعلى الذين يطيقونه فدية طعام مسكين فمن تطوع خيرا فهو خير له وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصم ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون آمنت بالله صدق الله مولانا العظيم ترے نظر ترنا قربان شم خواگم یاش در رمضان دے خواگم یاش در رمضان دے راورے گی رحمتونا دا کرم دا پاک سبحان دے ترے نظر ترنا قربان شم خواگم یاش در رمضان دے خواگم یاش در رمضان دے راورے گی رحمتونا دا کرم دا پاک سبحان دے ترے نظر ترنا قربان شم خواگم یاش در رمضان دے خواگم یاش در رمضان دے دا گناہ زخا چمڑوی هاغه زړونه یې ژوندي کړل دا گناہ زخا چمړوي هاغه زړونه یې ژوندي کړل مبارک غوند میاشت ده رب نزل پکې قرآن دے ترے نظر ترنا قربان شم خواگم یاش در رمضان دے خواگم یاش در رمضان دے راورے گی رحمتونا دا کرم دا پاک سبحان دے ترے نظر ترنا قربان شم خواگم یاش در رمضان دے خواگم یاش در رمضان دے مغفرت پکے اللہ کری رزش پا لیلۃ القدر مغفرت پکے اللہ کری رزش پا لیلۃ القدر سوال کوا پکے قبلے گی لوی مقام دے لوی شان دے ترے نظر ترنا قربان شم خواگم یاش در رمضان دے خواگم یاش در رمضان دے راورے گی رحمتونا دا کرم دا پاک
پاک سبحان دے ترے نظر ترے نا قربان شم خواگا میاشت در رمضان دے خواگا میاشت در رمضان دے عاشقان ستا رسیدلی دی مقام تا دیر پرت دیستا پتر کستا کرم تا دا دنیا لوی نظمون دے پیدا دی آکن رسی حشا دستا نظام تا تاخت و تاج در فنا میں پکار نہ دے زڑ میں کے گی خدای استا والا انعام تا چه پخلو دینا منخلی آنا کاموی هاغا خلق با ضرور زی جہنم تا ز ایاز دے پصفت کلا مڑے گما ستا دا علم سبق وایما علم تا ترے نظر ترے نا قربان شم خواگا میاشت در رمضان دے خواگا میاشت در رمضان دے راورے گی رحمتونا دا کرم دا پاک سبحان دے ترے نظر ترے نا قربان شم خواگا میاشت در رمضان دے خواگا میاشت در رمضان دے تارویخ پکن منزونا پککڑا تلاوتونا تارویخ پکن منزونا پککڑا تلاوتونا خدای بدل کری جنتونا لو احسان در اب منان دے ترے نظر ترے نا قربان شم خواگا میاشت در رمضان دے خواگا میاشت در رمضان دے قسم قسم نعمتونا ہر مقام دا دے اختر وی قسم قسم نعمتونا ہر مقام دا دے اختر وی اوچ شنڈ سوال قبلے گی رحمتون پر بران دے ترے نظر ترے نا قربان شم خواگا میاشت در رمضان دے خواگا میاشت در رمضان دے راورے گی رحمتونا دا کرم دا پاک سبحان دے ترے نظر ترے نا قربان شم خواگا میاشت در رمضان دے خواگا میاشت در رمضان دے پکی جن خلے تیرے گی شیطانان پکے کئی دے گی پکی جن خلے تیرے گی شیطانان پکے کئی دے گی اے شمشی کلی ایازا خکوا در فرمان دے اے شمشی کلی ایازا خکوا در فرمان دے ترے نظر ترے نا قربان شم خواگا میاشت در رمضان دے خواگا میاشت در رمضان دے راورے گی رحمتونا دا کرم دا پاک سبحان دے ترے نظر ترے نا قربان شم
خواږه میاشت د رمضان دی خواږه میاشت د رمضان دی خواږه میاشت د رمضان دی الله پاک مو بخشا چک شه د پرشمی واخدا الله پاک مو بخشا چک شه د پرشمی واخدا الله پاک مو بخشا چک شه د پرشمی واخدا